جناب مدیر کل، باور کنید از وقتی که شما اومدید روستای ما، همهٔ جوونا خودشونو باور کردن، خصوصاً صحبت‌های شما، اون مراسم. خدا شاهد اینقدر دعا می‌کردن برای شما. جوونای ما، مردم ما تا امروز دعا می‌کردن. اینقدر من نگران بودم، گفتم دعای اینا کار دست ما نده، چون شما به ما یه سری وسایل قول دادید. اینا چپ و راست دعا می‌کردن، من می‌دونستم سمت شما میره بالاتر دیگه، یا میری تهران یا یه شهر بزرگ. باور کن. ممنون از دعای خیر شما آقای روزگار. مطمئناً دعای خیر شما پشت سر هر مدیری هم که باشه موفق خواهد بود. خدا انشالله شما رو هم توفیق بده. من باور کنید آقای روزگار، هنوز که هنوزه اون مراسم یادم نرفته، اون جشن با شکوه، اون مسابقات، اون رقص محلی، یادش بخیر. از جشن و این رقص ما می‌گفتید. یه بار باور کن چند تا جهانگرد اومده بودن روستای ما، می‌خواستن رقص رو یاد بگیرن. توی فضای مجازی همین دلدوست دوست منه، اینا رو دعوت کرده بود، اینا هم اومده بودن، انقدر دو چاپی رو تمرین کردن، یه دست اینجا می‌زدن، یه دست اینجا می‌زدن، یه دست اینجا می‌زدن، ولی یاد نگرفتن. باورتون میشه بعد از یک ماه یکی دو نفرشون یاد گرفت. آقای مدیر کل، من می‌دونم که شما وقتی اون مراسم تو ذهنتونه، قول و قرارای ما هم حتما یادتون نرفته دیگه. قول و قرارم یادمه، هم اون صندلی، هم سیستم صوت، هم لباس ورزشی. اتفاقا همه رو آماده کردم تو انباره، نامشم اینجا رو میزمه. جای هیچ نگرانی هم برای شما نیست آقای روزگار. جناب مدیر کل، اینا رو بفرستید، اینا رو ما نیاز داریم خدای اونجا. می‌فرستیمشون آقای روزکار، می‌فرستیمشون، عجله نکن. فقط کافیه یه روز یه کارمندی رو مأموریت بدیم، یه ماشین بهش بدیم، وسایل بار بزنه بیاره روستای شما. نه، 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 اصلاً این کار نکنید. من خودم که زاهدان اومدم، چرا دیگه یه کارمند دیگه رو مأموریت بدید، وقتشو تلف کنیم، بیاد تو اون روستا، تو اون گرما؟ ها؟ من خودم می‌برم اینا رو. آقای روزکار، کار باید رو حساب کتاب باشه. انباردار لازمه، کارپرداز لازمه، ماشین می‌خواد، وقت می‌خواد. شما اونجا از کار میفتی برادر من. می‌دونید، ولی من تو روحیهٔ شما می‌بینم. من می‌دونم مدیر کلی به شجاعت و قدرتمندی شما با یه تماس اینا رو حل می‌کنه، مگه نه؟ امان از دست شما جوانا. باور کن. من ببینم چه کار می‌تونم بکنم. کار پہ کنگ، راہ پہ روگ، جناب مدیر کل، تو بچگ خیر نبو۔ سلام، وقت بخیر. لطفاً انبارداری رو وصل بفرمایید. متشکرم. بارش کنم، چادری هم بکش. بیا بچار کہ من امبل مروچی چی کہ نکرده۔ دل و سیس شمبل، تی دل باز مزنه کہ چوک دست ہر کس دے۔ او دست ہر کہ نہ، منی براسیں، باور کن، انچو وشیں مردمی کل ودم سنگت بوتگیں، باز۔ گو حمل تو تون کار بکر و جاہ بروے یا نہ؟ ہاں، باز کار، ورزش جوانان، چین کہ اسبابون گپت، تو بیا بچارش۔ ای تو، ای ماشین، بچه چوینی۔ ندرو۔ ای مزنی ماشین تو دیارته؟ چه کجا؟ من که سرپد نهام۔ هی شمبل جان، من که تی رندگیریان بزانم، باری واجهان و سرمسران تو چینکه دل سیاه کته۔ چه دل سیاه من واجهان کرته؟ باور کن هیچ دل سیاه من نکرتگن۔ تو بل تو ته راه من په تو کیسه کنم، مرای هندگان۔ بیا تو سوار بہ، سوار بہ۔ دیدگ ہم شیرنی لوٹی۔ برو یا جوب تی بزو گوار کن دگہ۔ اوہو۔ گورش کن ندرو، من دلسیاہی کشتہ پشانی یارگ پہ شما۔ تو آوکی تو گور کن۔ ہاں، تو بدے آئیگے، ماشاءاللہ۔ چو ہر چی پراہ گشاد اینگو آنگورتن دیگہ آدگر بدے گور کنت۔ لہتی آن چو کم کہ زنترن، لہتی چی لاگرن۔ ہاں، ندر، آدگر بدے، شاباش۔ دروت و درہبات۔ ٹوپل، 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 ٹوپی، ٹوپی، ٹوپل۔ شمبل، ہنچوشیں پیم رہداری؟ چیرکانی کایگ و اینچکین، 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 اینچکین چگلو، پگلو، ٹگلو، پوچ کوش جورا بہر کنه۔ یہ بلاہی من تی چم نظران نیاد کن۔ یا گنا من تی لبجہ بچکان چی یکے نہتوں۔ من ترا جوست کنوں۔ نو ہانی تو کجا صحیح بوت تو یاہتے ای ساعت؟ وای، من کوروں کہ تی آ بنزا آتکگینا من گندوں کہ تی بار لائینتا، یا کہ نہ من گوش پہننے چہ مردمان دپا من گپ نشکنوں۔ من نگندوں۔ من لوٹوں جوڑی پوج منا بدیے، من گور کنوں، گوشم کوہند لیب کنوں۔ او شر، مانجائی مکن۔ تو بچار من پشکوچی تئی اندازہ نہ آرت، ہمیں بچکان اشان نوک ورنایاں۔ نو ہمشان تعداد مئے آرتا ہمینچکو من داتا۔ تو زانہ چیزی سر کہ دودا جان بچا اگہ چیزی سر یہ نو ٹوپ بدہ۔ برو، برو بزو یکی۔ من آڑے ہڑا کنہ پہ تئی چاریں چلیں پوچکوں کہ باریں تا چہ کجا پنڈتگ آرتگ۔ منا وتا ہنچیں شوقیں گنج پروکی ہا کہ رونالدو امضای من بڈا لچتا۔ قیمتی تو نزانئے و گوشگا گرانیں و نکتہی بازاں کہ تئی نظرا آتک نکناں۔ من گوشاں تا منا جوڑی پوچ دئے کہ منا آ دل نباں کہ گورے کناں کوہن بیت، بے ارزش بی، بے قیمت بی۔ من اشاں جوڑی منا بدے، من چاروں وقت اندازہ کناں چکان۔ بچہ بچکاں، نوٹو پہ وشی رونالدو امضای جتہ، ہنو من جاکتے داتہ۔ بچہ بر بای کہ موزہ۔ رونالدو، رونالدو، ٹوپی و بمبی، بمبی و ٹوٹی۔ برو، برو یکی بچہ تی جانا گورے بیتیں، بزو یکی۔ گوری کہ بچہ اگر اندازہ بوانزی نیست۔ چی، چی بابا؟ پوچ لوٹوں۔ پوچ لوٹے؟ پوچ چنے؟ من ترا دگہ چیز دیوں۔ وت شیگ تو بد 10 ٹوپ۔ بچہ گردن یہ زہرشانی رگ یہ گوکہ صافی حراب نہیں، وتی گروں کشوں چوٹینوں حراب کنوں۔ تئی کاری نہ ندروں۔ ای گردن رگ تئی کاری نہ۔ دمن جوڑی پوچ۔ شیگا بوشت۔ شہور۔ شیگا زیر ندروں، رادگہ۔ بی ادب۔ من جوڑی بدہ، من دگہ جوڑی بروں گو۔ بلکہ شامبل متر کش بل۔ بلکہ من پیٹ نہ بیتا۔ بل دگہ نہ۔ اگر من اندازہ نہ بیتا، من چی موڈ، موڈ حراب مکا۔ پنوای۔ اندازہ ای نہ بن، بدے یک دو دانہ۔ بزوری، بزوری، گوشنک، بزوری۔ نوادک۔ او۔ ما زمانگ ءَ ما وقت چند یا گڈو شیر گو پسند دارے بی مغربی آتیں۔ ملک درستی بہارگاہ ات۔ واجہ آ زمانگا کہ یکی یکی لوگ ءَ شرتریں ورگ شیر و شیران چو کاہو کت، امر ہدا مردمان ڈاڈر و پہلوانتر اتن، بلے گوں مروچی ورگاں مردمان ہے توک توان نے چو مشینی کوکڑ پیمایا۔ گڑا تیر چون شپا جا یاری؟ چونی نه؟ جنگی؟ گڑا منی حیالش بالاچ ماشین نہ۔ ہے فقیر جان، چند روچیں کہ بالاچی ہما جنگ شدتی آز روگ بیتا۔ ہمیں بالاچ بچک کشک؟ ہاں۔ بابا 10، 15 سال شی کسک بستہ و رپتہ۔ ہموک سال شان پہ ہما قدیمی پوک کینک پادن چشان یکی کشن، اپشان پوت لڑبی گرک پادن رن چنان یکی کشن۔ شمبل، اینگو، دلگوش۔ چون ترا کندگ؟ بس کن۔ بچہ شی چی پورمی؟ پچی چوشہ؟ شریں۔ اچھا، ہما بری من چہ شما بوسے کہ پوچ نہ لوٹے۔ من گو ہنچیں کہ وتی بچکان دے، منا بدے گو۔ یعنی پوچ چا؟ چہ چوکل کمی چی ہم پوشکی؟ زانو من نون نو کیوں کال کیسے بگا؟ ہما نہ گڑ من تر گوشم شی تی جان نپوشی، تو زنڈ لاپیا۔ ابر سرپد نبا۔ ہمیں ہنی، ہمیں دمانا جوڑی شریں الکاپی پوچ من بیار کہ چہ کونڈان ببند راجی انگہ جہلتر۔ گڑ شریں۔ اگہ تو گوشے ہنی بیار، جپتی سالونکی گد من پہ تو یاروں، ہمشانی کہ می واسطہ، مربیانی واسطہ دیمے داتگاں۔ صبر کن ندروں۔ من چہ تو بوسکی نہ لوٹوں، من شو ہمے لیبی کہ تو بچکان داتا، ہنچے من بیار بدے۔ شر، شر، شر۔ یا جوڑی ہنی، ہنی چمان سر۔ دیدک بیا، بیا دیدک۔ انچیں شریں گداں باور کن، گدان تہ دیں، بلے اول یک کاروکے ہستیں، گڑا من اولی وتی خبر ءَ ہمد گرون کہ واشیں خبر شمبل چو، اگاں منی عکس و تاموری بازار ءَ شنگ ببن، من چہ تو زانوں۔ من روچے تی داراں چگردی کنم، حال داتا نکنه۔ برو، برو۔ یہ بغض کینگ ہیچ کاری شر نکن، بجز کسی قبرستانان آباد کن، مشت جوانان برباد کن۔ پکیر، پاری ٹوہ ٹوہیں جاریانی لوٹت اڈ بی۔ بازیں جوانی لوٹت کشگ بی، بل شکر نبو۔ پدا ہما یا دگہ دئی ہمید لوٹی پہ حسد، پہ چیر بوری، وجہ لہتی دگرا بکوشتیں بدیاں۔ یہ جاریان پدا شروع بکناں۔ اے یک مردمے چیں الکاپیں ڈاڈیں ہبرزانتی نی، برو گو بالاچ ہبر دیں، یہ مشکل حل بکن۔ نالے، بالاچ پہ ہچ کس گپا سرپد نبیتیں و سول صلاح نکنتیں۔ تا جاہی کہ من سہیوں بازیں کماش، ریش سپید، دولتی، ملتی رپتن تو ہوشکا بیرگشتگن۔ یہ کاران شورا کن۔ من گوشم واجہ، شورا اینچو میز صندلی رندا پہ شمبلی لیب جاہا بوتت، گڑا یہ گوریچ بالانچ سول و صلاح دیگ ضروری ات۔ شورا میز صندلی آرتا؟ بلے بابا، دا اکتونی پر بوتا، ہمیں کہ ڈبلیں ٹوہیں مزنیں آہنی کپت۔ شورا گڑا پہ میز صندلی آرگ سک ڈاڈیں۔ ڈاڈیں شورا۔ آو یار جان، چالیں۔ گوشو مرچی درست مئی ملک بچکان کایاں۔ نون تو ہنجا ہے آیا۔ بچار نوٹوپ۔ چری؟ ہاں؟ نوٹوپ! نوٹوپ کپ! شاباش تر شمبل۔ شاباش ترا۔ شریں۔ من وت تو ہیچ سلام علیک مکتیں۔ ہیچ سلام علیک مکتیں۔ زان ما چہ ہمیں تئی باشگی سنگتان نہیں؟ بلے، ما تئی سنگتیں۔ شریں چیزے کہ چہ سرائیے شمبل جان، چہ برزائیے، مئی حقیں، تو مارا ہیچ صحیح مکنے۔ ہیچ نہ لوٹی تے ندروں۔ مارا ہیچ چیز نہ لوٹی چہ تو۔ بلے صحیح گے کہ آئیں تئی سیل چاریں ندروں پہ تو۔ تئی جند سیل چاریں۔ یار جان، اے سکیں شریں پوچاں۔ شمبل من داتگا کم ملک پراتے بیتے نا باز گڑا رڑیا۔ او سرد با۔ چی؟ حیرات ندیدوک۔ ترش ہمے ہنو یہ پوچان داتاں۔ میدان ات کو پہکیں با گورت کتاں۔ ہنچو درکتے پہکیں بازار لوٹے بتر رہے۔ تو دگہ کئے؟ ترا بد کہ ترا نی۔ نہ، ندیدوکیے تو۔ ہیچ چیز ندیستا۔ ہر چی گوشے پہ وت۔ برو۔ نوٹوپ، من ترا بگوشوں، اگہ تو شہری سرا نیاہتگے تو گوما ورزش ات نکتہ لیب جا، مئی گدان چہ تو پچ گراں۔ شمبل تو منی ہبر دو کنہ؟ نہ، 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 نہ۔ ای رگ اسبانی حرابی، ای پوچا پچ گرگ بچہ تو۔ ورزش کنگ و الم باید بیا۔ یک، دو، سه، نوکیں پوچ، شریں پوچ۔ ندیدوک۔ کامل کی۔ شمبل پل۔ شریں۔ نوٹوپ۔ بچہ ہنی ہاں، یار جان ہاں، ہمدانیں، درستیں بچک ہمداناں۔ من تر گوشتہ، تو ہم نیاتکہ چو بر دو ادا، ہم تی پوچ زنگ با، ہم الان بدرک۔ سه، دو، یک۔ یک، دو، سه، پوچ۔ یک، دو، سه، پوچ۔ نوکیں پوچ، شریں پوچ، بلکہ ہم کہ تنکیں پوچ۔ شمبل جان، بیل کن یہ، اڑے، یک، دو، سه۔ اڑے، یک، دو، سه۔ اڑے، یک، دو، سه۔ من علم چطور؟ بگوشی۔ من چطور چہ پیسر علم، پچی کہ من زانوں منی جوڑی پوچ پانگ تو یارے۔ مرچی تو صحیح نہ؟ من وردش کنوں۔ پرانٹیس وردش۔ منو دکتر گوشتہ، گوشتی برو پرانٹیس کن، ورزش کن، سالم بے۔ من مریضوں کمو کہ تو صحیح نہ، من مریضوں۔ ورزش کنے؟ وردش، پرانٹیس۔ پرچا کہ تو زانے بی پوچ یک، دو، سه۔ سباہاں ندرو من وردش کنوں تر ثواب رسی۔ پدا من دکتر گوا، من مار لیب جاہ۔ شمبل پولی لیب جاہ۔ تمام۔ من راضی گوں۔ پنج، شش، هفت، نه، ارے ما شی پزور یا جوبت داتا، ہچ اندازہ ای نہ۔ شگی جون نہ پوشن۔ نو ما الان پتو اے کجا بیار؟ شمبل، بچا یہ ڈولیں پوچ لیبی کہ منا داتا یار گورا ندیے۔ یہاں چہ ٹاگے ترا رداں باندات پوشی، بزاں ہجبت ای لیب جاہ نہ۔ مطلب، یہ گپ گوشتا رندا گلہ نہ کنہ کہ پیر وزا دروگ بس پدا ٹوپی جتی، یہ نو ٹوپی۔ انا۔ یک، دو، سه، چار۔ یک، دو، سه، چار۔ یک، دو، سه، چار۔ من روا گوں لوگا ندرو۔ اے ہوں، چو۔ واہ، واہ۔ شب شب پرانٹیس۔ ترے پوچ پوچ کوٹ درد مردی۔ شمبل، یہ چون نقلی پوچ تو من داتگ؟ کوٹ درد۔ اسی کوٹ و درد۔ واشا۔ ترے پوچ پہ۔ من اینگا بد اصلی ببا۔ قربانی شو۔ تر بجی چ کوپ دور کن، ترونگا انچ کوپ دور مکن۔ آہر کٹ تے دری۔ یک، دو، سه، چار، ورزش۔ نی شریں۔ بلے نادر، بلے۔ بچے شدہ بابا کنے مارو تی کوٹ دوچو۔ زدکا۔ نہ، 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 نہ۔ مت کوٹ دوچو۔ اوڑے ادے دوچگی جان، ادے کٹ نہ دوچے، ادے لیب جان، مردمان لیب کنے کاپا۔ کی پہ کہ تو کٹ دوچے۔ برو ندرو۔ اشی کہ کلیتان شامبل دستان، شامبلان روگی نہ وشتی پتو۔ برو ندرو۔ وای، سلام درزی برے پچے۔ آؤ، ہمود برو سلام حیاتی تی کوٹ دوچیتے۔ اچو سیٹ دورا تیارا تی واسطہ کوٹ مانیتے۔ علمہ۔ ودی جون سلام بازگ بو۔ نہ پتہ زری۔ اے منی ہمکاران دیستش کہ من پہ شمبل و ہمبل چو پریشان و بیچارہ جان، ہی جست کن، جست کن کہ تو ایشی کاری چی انت؟ حیران بوتوں کہ شالا چیش بگوشوں۔ دیستوں نہ، بل شمبل درستی حقیں کاری گوشوں۔ پچی کہ شمبلی کار وت شریں کارے دگہ نہ؟ ادانہ سیل کن۔ گڑا چی ات گوشت؟ ہچی دگہ گوشتوں کہ ازمگر و ہنرمندے منی شو۔ مروارد، تو وتی ہمکاران چی گوشتہ؟ گوشت ہنرمندے۔ این تو چہ نزانتگش؟ تو گوشتہ دگہ بیکارے۔ ناکوز اچ درستی ہنرمند ہر جا درو انچو بیکار گنگلائیں۔ درستاں کہ نہ، بچہ زانے چونیں ہنرمنداں، بل پہک گوشوں۔ بچہ ہنرمند کلا من شما رو گوشوں کہ شمبل من گلایشتم کہ یک چیز تعریف کنم گوشاں۔ پہلی لوٹوں۔ بگا گڑا۔ پدا ہمشی گد دگہ من تہ وتی دل گوشتوں کہ ادا من یک دو ساعت امتحان ہست۔ تہ من وتی کاران بگیشیناں، یا ہدا، دگہ اے ہمل شمبل دگہ کزے کنت۔ من اینکہ جوش جتاں، ناراحت بوتاں، من اینکہ پریشان بوتاں، اگہ ہمل بگری بیت، اگہ بہ سہری، مہ سہری، باریں چون بوت، نہ بوت۔ تشی بزان تہ من یک دو ساعت اے واجہ رپتہ چکریں کاری اڈ کتہ، ہمے ہمل بڈ بوتہ، رپتہ نزان چہ کجا دوربینی گپتہ، رپتہ گد پوچی گپتہ۔ ٹوہے مزنیں ماشینے پر بوتہ چہ مئے صندلی اتہ منی رندا۔ چر منی دوتگا چونن سادہ مردمے نشتہ ہبر کن۔ چی گوشی؟ تعریف کنی؟ منی مات شاں تعریفی گپ نہ ہے؟ نہ، نہ ہے۔ چونیں تعریف ہے؟ تعریف چونکائے؟ چی گپتہ پہ تو؟ دوری گپتہ، منگلی گپتہ، چلے گپتہ۔ آئی رپتہ پہ کار وت۔ کاران وت پیم کرتہ۔ تو دلجمی کہ آئی بہاتر تو یہتہ؟ نہ، آئی بہاتر تو نیہتہ، آئی بہاتر کاران وتی رپتہ۔ اگہ کاران وت سرپد و لوٹی کاری خوب بکنتین، کاری کن، شغلی دستی ببی، دک یہ چیزان کہ تو دک گرگے، اوی بگریتش۔ ہنی چہ کجا کار کنتین و چہ کجا کاینت؟ ہاں، منی گوہار، شما ہمیشہ ہمے ہبران دئے۔ ترو جان، ماسی بل دی گپانا۔ مہ شما ماشاءاللہ و نام ہدا کنے حمل جانا۔ این کرے راہی رفت زاہدان برگشتن، ای زنگ نگریتہ۔ بلے واقعی ہنچے ہاں۔ حمل جان ہے نگریت۔ خدای۔ ناکو، تو چہ رادونی ہبرنگاری شتگے، تلویزیون ہبرنگار بیتے، ترشی داتگے؟ ہاں دیگہ، تلویزیون ہبرنگار ما بوتینا دوربین شکل ندارم۔ ای تی ناکو بخاطر وت را پیش داریتن رفت گزارشگر تلویزیون بوتہ۔ پچے کہ موقعی کہ تی رادون کار کرتی فقط توار مردم ہوش کہ۔ بلے ہنو جندے یم گندہ۔ چی؟ اشی تلویزیون ظاہر کنات؟ من نہ لگی۔ آو نا، ناکو تلویزیون پیش دارن۔ ناکو ہر کسا چہ گزارش بگریتیں، ناکو گوں آئی ورا تلویزیون پیش دارن۔ حالا ہمشان بگو تو کہ باور نکنہ۔ تو شت وتی مطلب پورا کو، دوربین و کیمرے تو گپت۔ نی چون تو مئے آبرو برے بارے؟ ہر کہ گزارشگری ببی تو گزارش بگی شمی آبرو رو۔ بچا شمبل، ہنی انتخابات آتکہ می سرا اوشتاتہ، چند روچ دیگہ ہستے۔ چی کار مکن کہ ما ای آبرو ریزی بیتیں۔ ہرچ کاری کنے منا جست بکن۔ منی جست اچ بغیر ہچ کاری مکن۔ زانتے؟ ناکو باران بیلی تو شمبل، راستی مروچی ما یہتون دپ شورا بازیں مردمی موچتے۔ پچی یہتتے؟ اے ہمے گوریچ و بالاچ مردم ء شہر بکن چہ کان مکان شانی آپ ہچبر ساپ نبیتے۔ اے ہمشتہ۔ ناکو، اے گوریچ و بالاچ ء شانی جنگ و جیڑیان ء یک زندگی مردم نیستن کہ شان سول بداتے؟ سول؟ بلے، مئے اگر ہبرے بگپتی سولش کتی، مروچی دوئیں قوما می درد وارتگ ء، چونکہ انتخابات ء می شانی ضرورت ء۔ اے چاہان بوری سارت بوتے۔ شمبل، تو اے دوربین ء بیل؟ او، تو بیل تو ما چاریں بارے شگی بٹناں بازن۔ او ادا من اے سیکی انت باز چیزے۔ بلے گندیں باند پو مکن۔ باند پوشی من اجگو گزارش بگیر۔ من بزانوں کہ چون کار کن، پہ بٹنانی باد بزانوں۔ اہنہ۔ نام یے بگیر، جاہ یے بروپ ہمشیگیں۔ میری چہ زاہدان۔ باریں پچی۔ الو، سلام واجہ میری جان۔ جوڑے واجہ، ڈڈے، مخلصم، قربانم۔ چی کمیں شپ نیما ترا بانکو کتا زنگ جتا۔ پدا، پدا برینو، برینو۔ مارا کار ہا باندا پرماندار مارا لوٹتا، مارا جلسے ہستے۔ برینو پدا، پدا شما برینو۔ بنندے ہنی دنگا پگاہ ہیں، تا آئی آتکا، تا زاہدان چی گوشتگی، چی خبری بیتا۔ تا آئی دگہ شما برے بگرے، بعد دگہ برے دنگا و پا محلہ ہیں، دگہ چی کنے روے۔ ماما مروارد، باندا بیای مئے لوگا۔ دو سے روچ بنندے من زہیر کن، من نادراہ۔ وش۔ منی مات، من کاؤں بلے، صبر کن، شمبلی من جستی گروں، چے گوشی؟ چی؟ شمبل؟ چی تو گوا؟ منی لوگری کہ تو شمبل مشورہ کنے؟ شمبل کے؟ بچو، باندا شما دوئیں بیائے۔ واجہ، بچا مئی شانس و بخت۔ ہمی اولی رو مارش ہنچین گزارش پرمایتہ، واجہ چہ مزنین دیوانی حقین گزارش بگرم۔ تو بگوش کیت ہبر کہ چی گوشت، تو کجا برے چی بکنے؟ واجہ چہ مزنین دیوانی پرمانداری۔ من بچا اولی روچ منش پرمایتہ چہ چین دیوانی کہ شور و دیوان، گوشتی میری بیچارگ، تپاکی۔ ہمشی کہ پہ من دل ناکو باران و پہ شورایانشان دعوت کرتہ برواں۔ پہ قومان تپاکی باروا گپ و تران کنن۔ بیچارگان چوشیں دل ساپی مردم چہ مزنیں دیوانی من بپرمان۔ ہاں، تئی سرا بھروسہ نہ، ای ترا نہ لوٹاں۔ تئی دوربین ہم چیے کہ امری ہمشی لوٹانتے۔ خو من برا، دوربینش لوٹتگ، بلے تپر بے دستگا کار نکن۔ تا کہ آیگ مزیریتن و مترینیتی چہ کجا وت تری؟ واہ واہ، واہ واہ، من ما جوان، من ما جوان بچا۔ جواب شیگه واجہ۔ راست گوشی من ما۔ ناکو باران، اے بانداتی دیوان سک شریں دیوانے۔ پچے پہ تپاکی و سہلے۔ مردم شزاریں جنگ جیڑاں۔ شمبل، تا دلجم تانا شنکرین تو مزنین دیوان گزارش بگرے، اگہ نہ تانا می ہنوز زنگ جن، شان دل یکیم کن، پچے کہ بعد مشما آبرو روته۔ بابا گوش کہ من نتوانین، یا یک کلام، گو من نتوانین۔ چونی ناکو؟ چہ درست گوشگے۔ بچا، منی اولی سفریں۔ پہ تلویزیون گزارش گری۔ شی المو، بلے شی کہ نتوانو، نہ۔ یا کہ نتوانو، بلکہ چو مزنیں دیوانے۔ توانگ و نتوانگ۔ بشان اعتبار بکن، جواب شی۔ چار بر میری زنگ بجتیں، صدا سیما زنگ جتیں، تشان بزانتیں۔ یا دیروں کہ نکو نا؟ دیر نکو۔ تو ساعت بچا، دیر نہ وجدونه۔ ہاں، کم کہ دیر بوته، باز نہ۔ آدگہ کجے؟ اڑے ہمائی چکو دیر بونا۔ من رفتو لوگ دپ گوش بچے بیا برے رے، وہ دپ شمبل تمہدار۔ ہاں۔ گوش من کار ہے۔ ای گورو پہ ما ناز کن۔ تو بزانتے میری 100 بر زنگ جتا، صدا سیما 100 بر گوانک کتا۔ شمبل مروک ماشما اشتاپ ماشین نی ملک۔ خیر۔ اڑے نبر مار راست۔ گزارش۔ وہ ہر گاڑی۔ گراک بو اجنام بہ میری بچہ میری۔ ماشین۔ راست۔ الو۔ سلام واجہ میری۔ جوڑے ڈڈے۔ منتوار۔ چما پکا دلجم بہ واجہ۔ ببین روزکار، این از اون جور گزارشاییه که هم تاریخ مصرف داره، هم خیلی با اهمیته. قبل از ساعت 8 اونجا باش، از کل جلسه فیلم بگیر، صحبت‌ها رو هم ضبط کن. این اولین کارته روزکار، ببینم چی کار می‌کنی. واجہ میری، من گوشم چہ من دلجم بہ۔ مگو گزارش، من شون طلا، تو بچا من چیه کنو؟ به محض تموم شدن جلسه تصاویر رو برامون بفرست تا کاراش انجام بدیم، همین امروز پخش بشه. واجہ میری، من گوشون دیگه دلجم ببی۔ زن ساعت چونته؟ اوه، نہ رسوں، ہنی، ہنی۔ واشے ندروں، اللہ میاره۔ خداحافظ۔ بچہ مروچگیں منی گزارش پہ مروچگیں خبر لوٹی۔ اڑے، بی، تی گزارش گر تو جو۔ ہلے، شادر چون؟ شادر، بوش، شادر، بوش۔ شادر، برو ندرو۔ راست۔ شادر جان، مار مروچ یک بلاہیں دیوان فرمانداری ہے۔ ندرو پتو مار برتا ودا۔ شکاپک و پولگان و گوازینتا، شما رو چکار فرمانداری ہے؟ زن شما کجا ملک کدخدا و کجا دیوان پاگواجی کہ چوش پہ فرمانداری روگ اشتاپی؟ منند پہ شہری شمبل۔ ما یک ساعت ماشینانی وداریں، ہچ ماشین بسوچا مروچی۔ ما جہد ندرو، ما را بر برسیں۔ ہچ بر۔ یہ منی موتور الکاپی موتری نہ۔ من ہرچو پہ تہلانک، پہ ہول، اینگور آنگور شی سرانو جاو کہ پسی بای کنو۔ یہ موتور راست رفت نکن۔ تو پچی نہ سمجھ منی برانو؟ اڑے شہدور جان، سلام علیک۔ پہ خدا بچا بیا۔ حیرات پہ تو برو ندرو، چی بازگے نا؟ نوکی صدا سیما شی سر برو سکتا۔ برو ندرو، برو شکر، پہ خدا بچا۔ برو ندرو، برو شکر۔ آ، شاباش۔ چتا؟ چتا؟ یا اللہ، نی چون بکنو؟ اگر ناگوارم درا پچ بکن گڑا۔ بلے پچ کنم۔ اڑے مزار تر چونے بلے۔ ادا میر گوارم کلات نے، مئے وتی گوارم لوگیں وا۔ وہداں گوشتگہ دلا مور کن، شاہد وانا دور کن۔ چوشیں ترسوکی شاہ مرید کسے مئے ہجا ندیتا۔ بر درا ٹوک کنا۔ یا اللہ تو آرام کن۔ کئے؟ من مزار۔ پہلی لوٹوں، دودا جان ہم دے؟ نہ، دودا ہنی شتا ڈنا۔ ہاں، اچھا، شموشی دودا ہنی شو ڈنا؟ ہاں، ہنی شو۔ منتوار۔ بچار ما چیچو ہمسد کو ہمدلی۔ شیا گوشاں ہمسد کو ہمدلی۔ آئی ہم زان دودا لوگا نہیں، ما ہم زان دودا لوگا نہیں۔ شی ہمسدکی آسر انت۔ نی کجا، کجا رو، کجا؟ ہاں۔ شمبل شن کرم روگ لوٹی نا؟ چون کات کو شہدار اڑے روشی نکن۔ من ہمودا شما را گوشت، شی الکاپی موتری نہ، بلے شما ہبر نہ زوری۔ من چون بکنم؟ شہدور ما گو کہ وت تو زودتر رسیں۔ بلے الان ساعت ہے 9 گوسته۔ من پش کپتوں دیوان۔ من چون بکنم؟ اڑے شہدور، بہ کئی اوت کلینچے مترکہ، بہ مکتر واللہ۔ من زاناں ہنی دیوان ہم بنگیج بوته۔ ای خدا، چی چه کاری بو؟ منی آپ و آبرو شد۔ ہنو من میری چی بگوشوں، صدا سیما چی بگوشوں، شی بو من سری بروسه کنگ۔ ماشینی ہن نگوزیت۔ تو ہندل بجن، تو بچه چون اگر روشن بی یا نه؟ چون سوار ته نه؟ بیل ما وتر۔ تو ادا چیه کنه؟ اوه، شما موتر چونه؟ من پیدا کو پروندری شوم کر را، من سانگ تروجت که من برسینی۔ حالا نیایگت که دامپی کاری، بله الان رسگ شهرین کاری۔ دیر کم ندرو، دیر کم۔ من رو پرمانداری موتر خراب بو۔ بره ندرو۔ ناکو باران، شام پچی رپتن؟ شان درست ہمشمی حلکمیتگیتن۔ تو بچار مروچی چونین دیوان بلاہین بی۔ واجہ پرماندارم کہ ہمدانین، تو بچار الکاپین گزارش گرگ بیانن۔ چار گپ ہن شورای بارہ و بجن۔ چار؟ شکر، شکر۔ کدیگیر یہ دیوان بیتا تو نوکی کا گزارش گرے؟ چونکا؟ برو، خالی صندلیاں چہ گزارش بگر۔ مردم شتن، دیوان پروشت۔ زن ہلاسیں۔ دیوان 8 بوته تا 10۔ ہنو ہم 10 ایں۔ خو ہلاس ایں دیگه۔ شہدور۔ شامل جان، تو چی بکن ندرو، ہاں؟ چیه چی بکنم؟ من یک گزارش نتوند بگرم، صدا سیما راہ بدم، من چیه کنم؟ اینکه لارت من جته، ہچ که نجته۔ تو زانه مئی کارت خبرنگاری چونگه؟ تو زانه مئی دوربین چونگه پہ یک مصیبتی؟ من چی گوشتم؟ من سرا بروسه بکنی۔ بروسه ہمشی کہ من یک گزارش مرو گیب کت نکن۔ من ترا یک چیزی گوشوں۔ اگر ڈامپی مہ بی، انشاءاللہ کہ نہیں۔ بچہ تو گوانکو بند کن۔ وتی سیم کارت تا کاش دور دے چگل دے۔ منا گیش سیم کارتی ہستے دیونی ترا۔ نی تاوا بگا۔ صدا سیما والا چون کا ترا در گپت کنن؟ ہاں؟ اچھا، انچو نہیں؟ ای خدا جانی، یعنی مقصد چی بوته تی پین کنگ؟ من ہمشی باید سرپد ببوں۔ خدای مقصد چه تی پین کنگ چی بوته مزار؟ ترا اینکه عقل نیست، من گوانکو خاموش کنم که صدا سیما من درگهت نکن؟ من صدا سیمای خبرنگار نہ ہوں؟ من دوربین نی صدا سیمایی؟ من حق نہ وتا واجنام بکنو؟ چیه گوشه تو؟ من ای گپ قبول کہ شمبل کن۔ آیان سر شمبل ہنی بروسه کته۔ پچی کہ دوربین و کارتش داته، پچی چه بازیں جہدان کہ کته۔ ہنو بل اولی گزارش اہن شمبل گزارش چوب۔ ہاں؟ من شی کہ جاہ یاروں شمبل، معاف کن ندروں۔ بلے شی باز گورک جته ودا۔ تو زانت کہ شمبل یا بروان کہ جہل دور دن یا کہ برز۔ من شمبل دل جم بی، کوہ کپ کنوں۔ من نزانوں، من چاہ و چل وتا جنوں، بل مئی گزارش گروں۔ من ہر پالا مکنوں، من کٹوک جول کنوں۔ تو زانے گپان جتا، ٹیر و کول دات، نبی دگہ۔ ہنچو نہیں شمبل؟ تو بگو۔ شما گوشی گوشی ڈامپی گیا؟ گڑ من نزانوں۔ وتی عقل وا کار مرز کنی۔ منی کاران کار مداری۔ اے ریٹایان بلی۔ بچکاں، یک کار دیگه بی بکنه ها۔ ہاں؟ اوہو، من زانوں کہ شمبلی مجگا جت حرابیں فکر پالی۔ خدا ور رحم کن۔ چی؟ نه، نه، من شما جست کنم۔ ای گزارش من نرستم بگرم فرمانداری دیوانا۔ ہاں؟ بلے چی بارہ و؟ صلح و صلاح۔ شی کہ درستیں قوما مرچی فرمانداری جمعتن صلح و صلاح بارہ و گپ بجنن۔ کہ دگہ صلح صلاح بکنن تو جنگ و شدت ہچ جا مبی، ہچ پیم مبی۔ ہنو ہمشی من وت نتونم بگرم۔ فرمانداری دیوان نرستم۔ بلے تونم برون چہ دینیان جست کنون، چہ دینیان یک گزارش گرون، شما پچی صلح نکنی؟ پچی بیڑ گرے، پچی جنگ کنے، وشان شریں کار نہ۔ تو بچا اگہ منی گزارش شوقیں گزارش نہ بو اش۔ برینو۔ من وا کار نی، ہر چی کنے بکنش۔ ما ہر گپ جنم شما چہ ڈامپی گپاں۔ منی حق چہ بندر شری سرا پیٹ نبیتا۔ الم میر گوریچ و میر بالاچی جیڑے نہ گوشگے۔ من الم ہمیں دوان گوشوں۔ بیا واجہ۔ حق انت کہ ما شان جست کنیں پچی اینچو وہدیں جیڑہ اں۔ حق انت ما شان جست کنیں پچی مردم اینکہ دلسیان چانی جنگ و جیڑہ اں۔ یک گزارشی الکاپیں۔ اڑے شی ماش مار پہ وتی پہ کوش داں۔ تو چہ پریشان ئے؟ تئی مال کمی تئی پتیں۔ مرچی بی، باندا بی، میر بالاچ و میر گوریچ کرا ٹپی بیں، بلکیں چوشیں چیزے ونت۔ میر بالاچ و میر گوریچ کرا روگشی؟ من و زانوں تے یک دو سے دقیقہ پوشتائیں۔ بجے واللہ سیگار بکے۔ بجے، امر رو۔ بیا بابے، بچکاں دانا۔ اڑے کنگلا۔ مزار۔ اڑے پس یت بار جت پہ میدانا۔ اوہ، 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 اوہ۔ ہاں، اڑے شامبل، ادا چیے کنے شما؟ تو بگوش کنگلا، تو ادا چیے کنے پانک سردار؟ سردار دردی کنگلا بداری۔ شگی لانکوت تے ہر ہون بیا۔ جنگ و جیڑے۔ تو کہ صحیح ہے۔ مردم رویے، رویے۔ نیبگ بگر، ہر ٹیمی بروی و سال بگر، آ و سال بگر۔ دیگه چون کنه؟ باید کارباران کنه سرداری. تو زانے غیر از من دیگه کسی نہ توی کاران انجام ده. کنگی این دیگه. اوہ، تو نزانے شمبل؟ کنگلا چین جہان لونج، منی برات، لونج۔ کنگلای روی درات برادر، روی درات کنگلای۔ دیش کت بجن۔ بل شما۔ آ گپان بل۔ یه ٹویٹل منی سرا جت۔ بچا۔ ہاں۔ بارے؟ یک کاری کت کنے یا نہ؟ تو بگو چی کار بی؟ سردار تر اعتبار کتہ تو رو دواری آیا۔ خو۔ شیه کہ الم من دلجموں تو تو نہ یه 10 دقیقہ ٹیم بگرے پہ ما۔ من لوٹو سردار بگندو۔ ورو بچہ۔ ہنچو سردار سلی شلوکے مردم این رویتیں۔ ما تر چون وقت گروں 10 دقیقہ؟ کنگلا، تو بلوٹ یکی رو ودی سلام علیکم موچ پاد کنه۔ من تر دیسته۔ ادا او ادا ہر جا تو۔ سردار بگو شمبل یا حتی 10 دقیقہ تر بگند۔ ہمشی۔ ندرم پہ تو ای کار بکن۔ حالا چاروں چیے بی شمبل جان؟ واہ۔ چون تر دوستیں؟ منتوار، منتوار۔ آ دوتا ہیچی، فقط بخاطر تو۔ بچہ شمبل جان، من وتی بیاگلی ہچ شک نیستیں، بلے باور کہ تی یہ کار سکی ڈامپی کارے۔ چه ڈامپی کارے؟ من یک گزارشی لوٹوں شہ سردار بگروں، شی ڈامپی کارے، سردار ماشمار جنتے۔ بچہ حالا شی و دلپاٹگین بوتا، ہمیشہ دلپاٹے۔ من و دلپاٹ نبوتم، تو شر زانو شمبل۔ نہ جانتے؟ تو پچی اینچو گستاہ؟ من نہ زانو تو پچی اینچو اے ہمی تی گستاہی اگہ تی سر ہر روچی نہ پروش شمبل، تو می سر ہن گار نکو، تو بد بکن۔ بچہ ہدا ٹوہیں ہدائے۔ ہدا حیر کنتے۔ حالا بچارن چوہ نبی کنگلا تو انتے یا نہ؟ حالا ہدا بکن بتو انتے۔ سر سر جنا پہ منزلا، جاہے رواں، جاہے کپاں۔ سر سر جنا پہ منزلا، جاہے رواں، جاہے کپاں۔ من پہ امیت و آہگاں، من پہ امیت و آہگاں، سرگپتگاں راہے رواں، سر سر جناں پہ منزلا۔ مرچی گوشی دل۔